بلغ العلیٰ بکمالہ، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ دوستو، بس ایویں مختصر حاضری ہے، ارادت نہ ہئی، لیکن حاجی صاحب اوندے پورے خاندان کوں میں جھک کے سلام کرینداں۔ حاجی صاحب دی عظمت، جیڑھی غلامی حاجی صاحب نے کیتی ہے، اوندے واسطے فقیر عبدالرحمن اختر وی ترسدا رہ ڳئے کہ اینجھی غلامی نصیب تھی۔ سبحان اللہ۔ ہک رباعی سماعت فرماؤ کہ قرآن پاک ظاہر تھئے، کلام یا رسول اللہ۔ قرآن پاک ظاہر تھئے، کلام یا رسول اللہ، ہے کل کائنات دا محور نظام یا رسول اللہ۔ خدا خود بن وسیلے دے نہ کجھ ݙیندے نہ کجھ گھندے۔ خدا خود بن وسیلے دے نہ کجھ ݙیندے نہ کجھ گھندے۔ خدا ݙیندا تے گھندا ہے بنام یا رسول اللہ۔ خدا ݙیندا تے گھندا ہے بنام یا رسول اللہ۔ اور حاجی اسماعیل صاحب دی نذر ݙو بند ذہن اچ رکھیسو کہ رسول پاک دی غلامی کتنی عظمت والی ہے کہ ہر کہیں دا عشق نویکلا ہے، ہر کہیں دی اپݨی چاہ ہے۔ اے بھٹی جیڑھے ہن نا، اے قوم بھٹی نہ ݙیکھو تساں، عظمت ݙیکھو۔ غلامی کیویں نصیب تھئی ہے، ایں پورے خاندان کوں، پورے قبیلے کوں میں سلام پیش کرینداں کہ ہر کہیں دا عشق نویکلا ہے، ہر کہیں دی اپݨی چاہ ہے۔ جے جتنا دید دا مالک ہے، اوہ جتنا دید نگاہ ہے۔ تے جیکوں جیکوں عشق نصیب تھئے، ہوندے ہوندے کول بقا ہے۔ کہیں اختر عشق ادا کیتے، کہیں کہیں دی عشق ادا ہے۔ کہیں اختر عشق ادا کیتے اور سٹ چنتے صرف غلامی کر، ٻیا پاک ثواب کوں ویندا کر۔ گھن جو کجھ گھن، ݙے جو کجھ ݙے، ایں ڳیݨ حساب کوں ویندا کر۔ ٻیا سٹ گھت قوم پرستی کوں، ہر نسب نصاب کوں ویندا کر۔ ہک میم کوں منزل من اختر، ٻئے گر گرداب کوں ویندا کر۔ اور کیا بات۔ توں خلیفہ ہیں خالق دی تخلیق وچ، اپݨی خالص خلافت دی پہچان کر، جیڑھی پہچان حاجی اسماعیل صاحب نے کیتی ہے۔ توں خلیفہ ہیں، انی جاعل فی الارض خلیفہ۔ توں خلیفہ ہیں خالق دی تخلیق وچ، اپݨی خالص خلافت دی پہچان کر، جیڑھی 100 سال توں ودھ عبادت بݨے، اینجھی وزبر عبادت دی پہچان کر۔ حضرت خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ علیہ دی ذات پاک نے فرمائے کہ یک زمانہ صحبت با اولیاء بہتر است، بہتر است، بہتر است، بہتر است 100 سالہ طاعت بے ریا۔ 100 سال دی ٹھیک ٹھاک چنڳی تے اعلیٰ عبادت کنوں بہتر ہی وے کیا؟ کہ توں خلیفہ ہیں خالق دی تخلیق وچ، اپݨی خالص خلافت دی پہچان کر، جیڑھی 100 سال توں ودھ عبادت بݨے، اینجھی وزبر عبادت دی پہچان کر، جیکوں لا خوف آکھے خدا پاک خود، اوں حقیقت ولایت دی پہچان کر۔ جیکوں لا خوف آکھے خدا پاک خود، اوں حقیقت ولایت دی پہچان کر۔ اور کہیں وی کامل دے قدمیں دے وچ سر جھکا، پاک اولیٰ رسالت دی پہچان کر۔ پاک پہچان توں روشنی پا کرئیں، اپݨی تخلیق دا خود مزہ ݙیکھ گھن۔ ایں اندھارے دی دنیا توں ٻاہروں نکل، اپݨی خالص خودی دا خدا ݙیکھ گھن۔ مہربانی۔